السلام علیکم، میں الطاف بلوچ تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل۔ تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے ولا شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ تے انہاں نال چل کے سارا ماحول وکھینے، انشاءاللہ تساں ساݙے نال رہوݨا۔ تے تساں ݙٹھا ہوسی اے ساݙا پیارا سا تے سوہݨا تے چھوٹا تے خوبصورت جیہا گھر۔ اساں گھر وچ رہنے ہیں۔ اے ساݙا کمرہ ݙٹھا سارا نے۔ اے بیڈ دی پوزیشن، اے سارا فریج کھڑا ہے۔ تے کپڑے کھلے، ہک کم ہور۔ تے ساݙے دوستاں نوں ایہہ گزارش رہندی ہے کہ ساݙی پوری پوری سپورٹ کرو، ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ تے تہاݙی دعا نال اساں کامیاب تھیسوں انشاءاللہ۔ توں کتھیں دا پیا ہے؟ کار تے کپڑے لیندی ٻیٹھے؟ کیوں؟ تے کار بھری ونڄے وت۔ کار جکی بھری ٻیٹھے۔ اورا ݙیکھ نہ ݙاکھݨ۔ اورا میݙو ݙیکھ۔ اورا اے کار تے کپڑے لیندی ٻیٹھے۔ ݙیکھ بھیݨ دا چُݙا۔ اے ساݙی ساری وستی۔ ایں سائیڈ تے پراسو بارش دی وجہ نال نہیں تے کور دے نسو ڳئے۔ اے ساری وستی میں پیاری جئی، اے چھوٹی تے پیاری جئی مسجد۔ ایں سائیڈ تے دکان ہے۔ اے سامݨے ساݙا گیٹ، اتھوں اساں انٹر تھیندے ہیں اندر والی سائیڈ تے۔ اے گیٹ، اے ٻاہر دا موسم۔ ہک او سائیڈ the gate ہے ساݙے گھر دا، تے ٻیا اے ہے۔ ایندے وچ سدھا سامݨے نکل کے تے ایویں، ایویں، ایویں تے ایویں آ کے ایویں اے سامݨے ساݙے گھر دے فرنٹ سین، گھر دا ماحول ہے، یعنی کہ اے ساݙے دروازے نکل اڳاں دے سین ہے۔ سامݨے بالکل ریت دے ٹٻے تے چݨے شݨے۔ اے بالکل ساݙے گھر دے نال ہی مسجد ہے اٹیچ۔ اے گیٹ، اے مسجد۔ او پیو کتھ وے اوئے؟ پیو کتھ وے؟ ولا کونی دیرے چوں؟ اچھا۔ کتنے خوبصورت سین ہے۔ چیک کرو۔